ناظرين خبرن ۽ اپڊيٽ جي سلسلي کي اڳتي وڌائيندي خبر شامل ڪنداسين. Thatta, district reporter Muhammad Shafiq Jokhio, Pakistan Peoples Party Thatta جي ايم پي اي صوبائي وزير جيل خانه Haji Ali Hassan Zardari, Pakistan Peoples Party ladies wing Thatta جي ضلعي صدر ايم پي اي رخسانه شاهه، ضلعي صدر صادق ميمڻ، ٺٽي جي نائب صدر عبدالحميد پنهور، تعلقه گهوڙاٻاري جي صدر رمضان پنهور جن جي قيادت ۾ 18 آڪٽوبر سانحي ڪارساز جي شهيدن کي خراج عقيدت پيش ڪرڻ جي لاء حيدرآباد واري رٿيل جلسي ۾ شرڪت جي لاء Pakistan Peoples Party ladies wing تعلقي گهوڙاٻاري جي صدر گل بانو مڱڻهار جي اڳواڻي ۾ پاڪستان پيپلز پارٽي ور شهر ۾ هڪ پي پي جي اعليٰ گڏجاڻي مڱڻهار هائوس ور شهر تي ڪوٺرائي وئي جتي Pakistan Peoples Party ladies wing Ghorabari جي صدر گل بانو مڱڻهار پارٽي ورڪرن ڪارڪنن ۽ پي پي جي همدردن چاهه ڪندڙن کي هدايتون جاري ڪندي چيو ته پاڪستان پيپلز پارٽي تعلقي گهوڙا ٻاري پاران سانحي ڪارساز جي شهيدن کي ڀيٽا پيش ڪرڻ جي لاء 18 آڪٽوبر تي حيدرآباد ۾ رٿيل جلسي ۾ تعلقي گهوڙا ٻاري جي تمام ليڊيز ڪارڪنن ۽ همدرد وڌ کان وڌ شرڪت ڪن. ايم پي اي ساڪرو حاجي علي حسن زرداري، ضلعي صدر Sadiq Memon, M P A Rukhsana Shah, ضلع چيئرمين عبدالحميد پنهور، رمضان پنهور جن جي قيادت ۾ قافلا ٺٽي کان حيدرآباد روانا ٿيندا.